سلامتنا تقبلوا زخبركم تخطاتلتنا إذا channelنا نملؤ مكتتالكم بخبري إن قدمنا بعرض زخبركم تخطاتلتنا نلومي زتفلاليو أقرمت زيناتات عدالينا لنا كسعفت أميك تكتاتلونا دقيمنا بخبرنا عدم قال دك أنستيو نمبزحتنا زي رأينا حبري كريئة كم زخلا تقاليسهم كم مستير أعينتنا كنجمر ما مرسنت ببزخونت كونسيتا أنتيكو تمهارو آنتنا عزر أي حبرتات كريئو كم زي كولو أبستردأت اللهموت زحل ما يستقج أبكو كوينيو سسمعان تبل معتاوي نمبزحتهم سبات حدا عينت ويكم تسلالوت كوينو زر أيوم نجر نعا بزح زتفلالي حبرتات كوينو كم زر آيات تقلزم كل سبنا عالم كم تنسى التريو زرقي زمسلا زنبرت أنتيكو نحد سب سلمنتاي نز كل حبرتات زي تريو إلى حاتي يوم نص دما نسخي مهمر سنت ببيخي قال سنت بباو نجر تقابر زلخي مسيلونا إلوني تبلن إزي بخما يخون أنتيكو دحيرا بجينيتيكاوي مرمرا كم زرق أقصتو تيترا كروماسي زبهال حاد عينت فولي أعمم مرأي حبرتات كم زلوا فليتام إزي دما حادو الكسب قال سبات كرئيو زي كل حبرتات كرئي يخلهم بتفطرو مبزحتهم سبات أب عيني كون زبهالو سلست عينت فوليات وهيوتات اللوم زياتهم نقيح قتلان سمياوين معبل برهان تقبلهم نبحانقول ملكتي لكم اتنريو حبر دما كاوهدت نيزيوم يفتر قال سبات قنا رابع عينت وهيو كون اللوم إزي مالت حانقولهم زيادة زتفل علي حبري قبل مالتيوم اتزاقرم إز عامي أبدك أنستيو ترايو زركب سلامنتاي مخنياتو اتوم نقيحن قتلان حبري تهواسو زخونو وهيوتات وجينات اب اكس كروموزوم يمزركبوم دك انستيو كلتا اكس كروموزوم سلازلون رابعي عينت وهيون مفتار عدلن سفيحيوم دك تبعتيو قنا حادة تراي اللوم مالت اكس واي سلازخونو بسنه هيوتاو اقباب دك انستيو ترايين تيترا كروماتيك خوانا زخلام بمسرت بروجكت تيترا كروماس يونيفرسيتي نيوكاسل أستات 12 مئتاوي دقة أنستيو إذا جينيتيكاو عقم كم زلوني قمتم دكتور كيمبرلي جيمسون زكايدو تمصنعت كم زرقاقصو إذن 4 عينت وهيو زلون دقة أنستيو كابتم 3 وهيو زلوم نوبران سوات نلعلي زيادة فولي ملكعن زرزرن حبري كجنزبا يخلام إذن دق أنستيو كمي جيران يفلتام مبزحتهم زمناوين سكريناتنا بسلسة حبراوي شانلات مالت RGB ترايوم زسرحوم سلازي تيترا كرومات أب سكرين زلو حبرتات مسنا حق هيوت كودادورو كلو في اللي يرخبالهم بفلاي دما نترير برهان LED أزيو تقلعنت اللون أب جزا نظام فلورسنت تبوتات كز أورام أيكلني بطعم يوم زلقوني إن بلا دما كجقا يسمعهم سلازي أبطاقهم زت حلالخ حبرتات بقليلو اتفلي وين برهان أزيات هواسي زخونت قولنستيت انتلا تيترا كرومات كتكون تخليا مالتيوم أخلاوات كاب جزنا حاجوسنا حزنن كم بوبو كم زخلون تجليس اللهم كم مستير عين تدق أنستيونا مستير محازوتنا انسساتات كنسجر بزي مخنيات أيقونن كلبي بلوس عرك ودسب تباهلهم أب كبابينا حويسو أخلاوات مصدق سواز زلوم ركبن تأماننا تنزقلت وبزا حزانتاتات لهم حجقنا حدش سنفتتاوي مصنعتي كلبخا أب جزكا زلو سمعتاتكا كنببن كترجمون كم زخل بلك عرقاقيت اللهم أمس إحت أي ساينس تحت مصنعتي بمجردي برين سكان كم زرقاقصو أخلاوات أبجت ودسب حاجوس ترايزي كونه قالو تاوي مجلتي كم حرق أنن جوهنون كفليو اليوم أما جمريا شمونت أخلاوات حجوس جت زلوهم زي فلطوم سبات سئلي إن رأيو حنقولهم سكان تجيروم اتي مس حاجوس تأساسر كفال حنقولهم كاوديت نيكولاس برهان كم زمن شو ترايوم قصيلهم دما تمارمرتن 12 أخلاوات سئلتات حاجوس حرقانن فرحن جوهن أريومم اتزجرم حنقول اتوم أخلاوات ننجرات ناب صبقن حماقن ممداب تراي زي كونس امونغو حرقان حزن ويفرح زلو فلليك فوتو كم زخلو زملاخت فوليك ادنت فتات رخيبوم عند أكايدت مصنعت زخانة راول هرنانديز بيريز كاب يونيفرسيتي فيينا كم زغلصو دق سب أبجت زرأيون أشتو زرزرات مالت فاشال إكسبريشنز أمللاي بحق نفعتهم أخلاواتون لكع كم سوات أزيوم نفعتهم يبل أب معلتاو نتفتات دما أخلاوات سمعت نمعقان من قصاص أكلات دمصن ጨናን ወድሰብ ክጥቆም ይኽእልዮም ላውራ ኳያስ ተባህለ ተማራማሪ ድማ ስምዒትና ንምርዳእን ምሳና ንምትሕብባርን እዮም ዝዓቢ ዘለው ስለዚ ሰባት ንኣኽላባት ከም ስምዒታዊ ፍጥራት ክርእዎም ይግባእ ትብል ስለዚ ኣብ ዝቕፅል ግዜ ሓረቕኩም ወይ ግሂኹም እንተሊኹም ከልብኹም ካብ ገጽኩም ኣንቢቡ ከም ዝርዳእኩም ኣይትረስዑም ኤሌክትሮኒካዊ ሽጋራ ቬፕ ኣብ ጥዕና መንእሰያት ከውርዶ ዝኽእል ሓደጋ ካብ ባህ ዘብል ዜና ናብ ሓደ ኣዝዩ ዘሻቕል ዜና ጥዕና ክንሰግር
ኤሌክትሮኒካዊ ሽጋራ ወይ ቬፕ ኣብ ጥዕና ቆልዑን መንእስያትን ከቢድ ጉድኣት ከውርድ ስለ ዝኽእል ማራኽ ዝገብሮ ነገራትን ንምንካይ ስጉምቲ ክውሰድ ከም ዘለዎ ዶክተር ብሪጣንያ ኣጠንቂቖም ኣለዉ። Royal College of Pediatrics and Child Health ብዛዕባ ቬፕ ዝተገብሩ 81 መጽናዕትታት ገምጊሙ ትውጽኢት ድማ ቬፕ ምጥቃም ፀገማት ምስትንፋስ ከም ምስዓል ጉድኣት ስንን ውሽጣ ኣፍን ስእነ ድቃስ ሕማም ኣእምሮ ከምኡን ሕማማት ዓይንን ቀጥታው ምትእሳር ኣለዎ ይብል። ብተወሳኺ እተን ኣብ ግዜ ጥንሲ ቬፕ ዝጥቀማ ኣዴታት ኣብቶም ዝውለዱ ቆልዑ ጉድኣት ከም ዘውርዳ መርትዖታት ተረኺቡሎም። እቲ ጸብጻብ ከም ዘስመረሉ ቬፕ ምጥቃም ከም ሓደ ጉድኣት ዘይብሉ ናይ ብጽሕና መድረኽ ተገይሩ ክርአ የብሉን። ፕሮፌሰር ዊል ካሮል ከም ዝገለጾ ቬፕ ምስ ሕማማት ምስትንፋስን ምስ ወልፊ ኒኮቲንን ንጹር ምትእስሳር ኣለዎም። ብተወሳኺ ቬፕ ምጥቃም ጸኒሑ ናብ ስሩዕ ምትካክ ሽጋራ ንምእታው ዓብይ መገዲ እዩ። ቬፕ ንቆልዑ ማራኽን ቀሊልን ንከይከውን ስጉምቲ ክንወስድ ኣለና ድማ ይብል። ነዚ ስዒቡ መንግስቲ ብሪጣንያ ቬፕ ከም ትፋሕን ካልኦት መማቕርትን ወሲኽካ ንቆልዑ ንከይማርኽ ከም ሽጋራ ኣብ ድኳናት ተሓቢኡ ንከይሽየጥን ን12 ሳምንታት ህዝባዊ ዘተ ጀሚሩሎም። በመሰረት ትካል ኣሽ ዘካይዶ መጽናዕቲ ህዝባዊ ዘተ ጀሚሩ እዩ። በመሰረት ትካል ኣሽ ዘካይዶ መጽናዕቲ ኣብ ብሪጣንያ ካብ ዘለው ካብ 11 ክሳብ 17 ዓመት ዝዕድሚኦም ቆልዑ ካብ ሽጋራ ይሓይሹ ማለት ጉድኣት የብሉን ብዝብል ስምዒት ዳርጋ 20% ቬፕ ፈቲኖም ከም ዝፈልጡ ተረጋጊጹሎም። ናይ ዝውጽኢት ድማ መንግስቲ ቆልዑ ንምሕላው ጽኑዕ ቁጽጽር ከካይድ ተበግሶ ወሲዱ ይርከብ። ፍቕራውን ዘይፍቕራውን ምስዓም ኣብ መንጎ ዝተፈላለዩ ማሕበረሰባት ኣዝዮም ቅርበት ዘለዎም ፍቑራት ዝገብርዎ ፍጻሜ እዩ። ብዛዕባ ምስዓም ክንዛረብ ከለና መብዛሕትኡ ግዜ ከንፈር ምስ ከንፈር ዝግበር ርክብ ማለትና እዩ። ግና ደቂ ሰብ ስለምንታዮም ዝስዓዓሙ መዓስከ ጀሚሮም ይኾኑ? እቲ ቀዳማይ ዝተመዝገበ ታሪኽ ምስዓም ኣብ 2500 ቅድሚ ልደተ ክርስቶስ ኣብ ዝተጻሕፉ ጥንታውያን ጽሑፋት ሜሶፖታምያ ይዝርከብ። ጥንታውያን ሮማውያን ውን 3 ፍሉያት ዓይነት ስዕመት ነይርዎም። ማሕበራዊ ምስዓም ኣብ ምዕጉርቲ ማለት ኦስኩሉም፣ ዘይጾታዊ ምስዓም ኣብ ከንፈር ማለት ባሲየም፣ ከምኡን ውዕውዕ ፍቕራዊ ምስዓም ማለት ሳቪየም። ምስዓም ኣብ መንጎ ብዙሓት ተፈታዊ እኳ ተኾነ ብፍጹም ኣድማሳዊ ግን ኣይኮነን። ኣብ 2015 ኣብ 168 ባህልታት ኣብ ዝተኻየደ መጽናዕቲ ከም ዘረጋግጾ 46 ሚእታዊት ማሕበረሰብ ዓለም ጥራዮም ፍቕራዊ ምስዓም ከንፈር ንከንፈር ዝፍጽሙ። እቶም ካልኦት ከ ብኸመይ ቅርበቶም ይገልጹ? ኣብ ደሴታት ትሮብሪያንድ ፓፑዋ ኒው ጊኒ መጻምትን ንሕድሕዶም ብቅርኒ ብዓይኖም ይተናኸፉ። ኣብ ዓሌት ማላይ ደቡባዊ ምብራቕ ኤሽያ ሰባት ኣፍንጮም ብምትንኻፍ ነንሕድሕዶም ጨንኦም ይሽትቱ። እዚ ድማ ጨና ኣብ ቅርበት ደቂ ሰብ ዓቢ ተራ ከም ዘለዎ የመልክት። ኣብ ታይላንድ ኣብ ምዕጉርቲ ብምስዓም ሰላምታ ምሃብ ኣይፍቀድን። ክሳድ ድንን ብምባል እዩ ሰላምታ ዝካየድ። ማኦሪ ደቀባት ኒውዚላንድ ኣፍንጮምን ግንባሮምን ብምስቃጥ ሰላምታ ይለዋወጡ። ስነ ህይወት ከም ዝገልጾ ምስዓም ኣብ ሓንጎልና ኦክሲቶሲን ዝተባሃለ ሆርሞን ምትእምማንን ምትእስሳርን ክፍኖ ይድረኽም። እዚ ድማ ጸጥን ምንካይ ናይ ምቅራብ ስምዒት ንክብርኽን ይሕግዝ። ስለዚ ኣብ ከንፈርና እንስዓዓመሉ ምኽንያት ምናልባት ጽቡቕ ስለ ዝስማዓና ክኸውን ይኽእል። ፍልቀታዊ ሓሳብ ድማ ሱር ከንፈር ንከንፈር ምስዓም ካብ ትዕሸላት ምስ ኣዴታቶም ዝገብርዎ ናይ ምጥባው ባህርያት ዝነቅል ክኸውን ከም ዝኽእል ይገልጽ። እዚ ባህሪ እዚ ድማ ምስ ክንክንን ስምዒታዊ ምትእስሳርን ተተሓሒዙ ማዕቢሉ። ዶክተር ኣድሪያኖ ላሜራ ዘቕረቦ ሓድሽ ክልሲ ሓሳብ ግና ምስዓም ካብ ናይ ጽባቐ ባህርያት ዝመጸ ክኸውን ከም ዝኽእል ይሕብር። ብዝኾነ ይኹን ግና ብውዕውዕ ምስዓም ይኹን ቅርኒ ብዓይኒ ብምትንኻፍ ምስ ካልእ ሰብ ዘለና ቅርበት ምርኣይ ዓሚቕ ሰብኣዊ ድሌት ዘማልእ ዘደንቕ ባህሪ ምዃኑ ተገሊጹ ንረኽቦም። ንሎሚ ዘዳለናዮ ትሕዝቶ ኣብዚ ንፍጽም ኣለና። ስለምክትታልኩም ብልቢ ኢና ነመስግን። ኣብ ኮመንት ሓሳባትኩም ጽሓፉልና። እዚ ትሕዝቶና ባሃንተይልኩም ላይክ ግበሩልና። ቻነልና ሳብስክራይብ ብምግባር ድማ ኩሉ ግዜ ተኻፈልቲ ትሕዝቶታትና ክትኮኑ ትኽእሉ ኢኹም። ኣብ ካልእ እዋን ብኻልእ ትሕዝቶ ክሳብ እንራኸብ ሰላምን ቅሳነትን ንኹልኹም።